مومنین انہاں دا جنازہ بھی پڑھیا اور انہاں دے جنازے شامل بھی ہوئے لیکن سچے زہرا دے پتر تو 3 دن دے گورو کفن مولا دی لاش پئی رہی ہے کیڑے کفن کیتا انہاں منن والے ہائے حسین ہائے حسین ہائے حسین بولو ہائے حسین ہائے حسین ہائے حسین ہائے حسین سارے بولو ہائے حسین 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 او جدان ہوئی مری